بلوچستان کے شہر تربت میں آل ڈسٹرکٹ کیچ ٹریول اینڈ چماگان واٹر پلانٹ چیمپئن شپ ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ آبسر کا افتتاح۔ کاروباری شخصیت سیٹھ غفور فقیر اور سیٹھ وش دل فقیر نے بیٹنگ اور بولنگ کر کے کیا۔ ٹورنامنٹ کا پہلا میچ سپر کنگ اور بلوچ اسٹار کرکٹ کلب آبسر کے مابین کھیلا گیا۔ میچ سپر کنگ آبسر نے 62 رن سے جیت لیا۔ میچ کے نمایاں کھلاڑی شاہ زیب عزیز رہے۔ انہوں نے ٹورنامنٹ کے حوالے سے گفتگو کرتے ہوئے کہا۔ مارے شوق است کرکٹ ءَ چہ بچپن ءَ، ما کوشش کنیں ما کرکٹ ءَ دیما مطلب ببراں، سپورٹ ءَ بکنیں و ینگ دیما بیایاں و معاشرہ ءِ خرابی و غلطی برائیں چہ بہ بچاں۔ اے باز وشیں ہبرے، مارا شوق بھی باز استیں و ما کرکٹ ءَ ہمگرنچیں ہمے واسطہ۔ مار سر باز خوشی ملگا کہ مرچی ادا ٹورنامنٹ بوتا، ینگ اسٹار شے بلائیں گامگیج شروع کتا۔ مئے کمک ماکس شانی ہیلپ کنگے، مدد تعاون کے ہرچی کہ مئے گنجائش ہے بھی، ما مدد تعاون سے تیار ہیں۔ باز وشی گپے کہ مرچی کراؤڈ ادا ٹورنامنٹ بوگا، ما باز خوشی ملگا، وشی ملگا۔ سر مرچی کہ مئے ادا گراؤنڈ ٹورنامنٹ بوگا ہیں کہ ایشی چمگان واٹر پلانٹ اینڈ کیچ ٹریول کہ آئی ءِ اونر سیٹھ وشدل فقیر صاحب و غفور صاحب آں و اللہ بخش صاحب، ما آنی باز باز منتوار آں کہ مطلب اے وڑی چیزاں انٹرسٹ زوراں، لیبانی سپورٹ کناں۔ دومی مئے ٹیم ءِ کہ صدریں قمر صاحب، اے ہمانی بدولت کہ مرچی ما اے قدر رستگ آں، ہمے گراؤنڈ ءَ مطلب ہر سال ءَ و شریں شریں ٹورنامنٹ بوگا۔ سر، اے ٹورنامنٹ مئے جندے ٹیم ینگ اسٹار کرکٹ کلب آبسر چیر دستی ءَ بوگا و اے ٹیم ءِ توکا ڈسٹرکٹ تربت ءِ ہرچی کہ رجسٹر کلب آں، آ درست حصہ زورگا۔ باز بہترین ٹورنامنٹ بایدیں، اے وڑیں ٹورنامنٹ ہرچ سال بہ بیتیں اور ہرچ ٹیم بکنتیں ہم، اور باقی ایشیں کہ مئے سرکار نیمگا چہ ہم کم و باز فنڈنگ بہ بیت ٹیمانی واسطہ، اور باقی ایشیں کہ باز زبردست ٹورنامنٹ چلگا ایں، ابتدا شریں وڑی بوتا، انشاءاللہ دیما ہم شریں میچ بھی گندگا کیتیں۔ اور ادا تربت توکا کرکٹ بوگا ایں، باز بوگا ایں، اور ایشیں کہ ٹورنامنٹ بوگا ایں، اور اے گراؤنڈ اور آ گراؤنڈ درسیں ٹورنامنٹ بوگا ایں، بلے ینگ اسٹار کرکٹ کلب آبسرا کہ وہدے گراؤنڈ ہر ٹیما ٹورنامنٹ ایر بیتیں، آئی ءِ گراؤنڈ انچو سجائینتگاں کہ اگر یکے تماشائی بنندی لیبا بچاری، آئی ءِ دل وت مان بی کہ من کرکٹ ءِ توکا بیائیں۔ گورنمنٹ ءِ نیمگا چہ ہچ سپورٹ نیستیں، مئے وتی ہرچی کہ ہما سربراہ استاں، صدریں، مئے صدر بالاچ اقبال صاحب ایں، مارا بھی باز تاوان کتا۔ اے درسیں کلب کہ چلگاں، ایشانا گورنمنٹ ءِ نیمگا چہ ہچ تاوان نے، اپنی مدد آپ۔ اس موقع پر سیٹھ وش دل فقیر، سیٹھ غفور فقیر، افتخار احمد، فاروق احمد، مدثر پرویز، منصور بیٹا، نجیب اللہ اور الہی بخش قومی موجود تھے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔